السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے ہو آپ تک ٹی وی اور میں تہاݙا میزبان ملک آصف لانگ۔ پروگرام گھن کے آئے ہیں وسیب دے رنگ۔ کمال شفتاں ٹھراں ٹھراں، اللہ تہاکوں سلامت رکھے۔ خاص کر او میݙے سڄݨ جیڑھے دیس پردیس وچ ٻیٹھے، خاص کر او بھرا جیڑھے ساݙے پاکستان کوں عارضی طور تے خیر آباد آہدے، ٻچیں دی چوڳ اتے ٻچیں دی روزی کٹھی کرݨ سانگوں ڳئے ودن، انہیں دے واسطے گھن کے آئے ہیں وسیب دے رنگ۔ سڄݨیں کوں ݙسیندا ڄلاں، کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے کہ ایں ٹائم ساݙے کول موجود پراݨی ثقافت، پراݨے کلچر اتے وسیب دے رنگ دے حوالے دے نال ساݙے کول موجود تھاݨہ شاہ جمال توں آئے ہوئے استاد محترم اور شرنئی دے ماسٹر، شرنئی وی آکھیا ونڄے تاں کوئی مسئلہ نہیں، لیکن ساݙے علاقے دے وچ ایکوں توتی آکھیا ویندے جی، شرنا اور توتی، توتی وی آکھیا ویندے، شرنئی وی آکھیا ویندے تے شرنا وی آکھیا ویندے۔ سڄݨو، انہیں دے ماسٹر ساݙے کول موجود جناب، ساݙے استاد محترم شاہ جمال توں تشریف گھن آوݨ والے طاہر عباس صاحب، اساں انہیں کوں دل دی اتھاہ گہرائیاں نال welcome آہدے ہیں۔ اور ساݙے اڄ دے مہمان اتے میزبان جناب ملک ثقلین احمد لانگ صاحب، جیڑھے ایں آج آپ تک ٹی وی دے ڈائریکٹر، پروڈیوسر، سب کجھ ہن، انہیں دے مالک وی ہن۔ اللہ انہیں دے چینل کوں مزید ترقیاں ݙیوے۔ اور ساݙے میزبان جناب حاجی ذوالفقار تھہیم صاحب اور میݙی پوری ٹیم کھوکھر برادری ہمیشہ ݙیہدے رہندے وے کہ جھمر دیاں ریتاں نبھیندے پئے ہن۔ اور انشاءاللہ ٻہوں جلدی سڄݨیں کوں ہی آپ تک ٹی وی دے اتے اپݨی پوری ٹیم، اپݨی پوری ٹولی دے نال، کھوکھر برادری دے نال انشاءاللہ ہک پروگرام وسیب دے رنگ دے وچ او وی سڄݨیں کوں ݙکھیسوں۔ اور چینل کوں تساں سبسکرائب کر گھنو۔ چلدے ہیں استاد والے پاسے۔ استاد طاہر عباس صاحب، کیا حال ہن؟ تابعدار سے، الحمدللہ۔ ٹھیک ہو، تکڑے ہو، فٹ ہو، ڈنڈ ہو؟ بہترین، الحمدللہ۔ اچھا، اے حال ݙیو، رستہ شستہ ٹھیک ہا؟ بہترین۔ سفر کیویں لڳے؟ سکون دا سفر۔ اساں تہاکوں میں اپݨی کھوکھر ٹیم، پوری ٹیم ٹولی دی طرفوں welcome, ملک ثقلین احمد اتے ملک ذوالفقار تھہیم صاحب، انہیں دی طرفوں welcome آہدے ہیں۔ ست بسم اللہ، وت بسم اللہ اتے نو لکھ بسم اللہ۔ تے اے حال ݙسو، کتنا عرصہ تھی ڳئے؟ میکوں 10 سال تھی ڳئے۔ 10 سال۔ سکھدے چوکھا عرصہ لڳدے؟ سکھدے 2 سال لڳ ویندن۔ 2 سال اگر محنت بندہ کرے۔ استاد محترم دا ناں؟ استاد محترم، استاد ملازم حسین سے۔ استاد ملازم حسین۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو، کیونکہ سڄݨ جیڑھے ٻیٹھن، اٻالھے ٻیٹھن، کیونکہ او ملک لیاقت وینس ونڄݨے کم دو۔ ٹھیک ہے۔ ݙیہدا ٻیٹھے بھئی چاچا کنیں توتی والے پاسے ونڄ، توں ڳالھیں اچ لڳا ٻیٹھیں۔ کیا سݨویسو ساݙے ویور کوں؟ سر، میں ہک تاں جناب واسطے ہک گیت گھن کے آیا، اپݨی ماں دھرتی دی شان ہے سر۔ واہ واہ، تاڑی آ ونڄے، تاڑی آ ونڄے۔ ماں دھرتی دی شان دی ڳالھ کیتی اور ماں ٻولی ٻولی، اماں ٻولی ٻولی، سرائیکی ٻولی، ہوندی شان دے وچ ہک گیت ہے سرائیکیں دے حوالے نال، او سݨدے ہیں۔ اوندے بعد انشاءاللہ ہک خواجہ صاحب دا کلام سݨویسوں سائیں۔ ہک ساݙی ٻئی وی فرمائش ہے، وطن بیگانے ول نی آوݨا، یاد کیتم دلدار۔ جی، ماشاءاللہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ واہ واہ، واہ واہ۔ کمال۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ، وݙی حیاتی۔ کیا بات ہے، وݙی حیاتی۔ جیو، جیو، جیو پئے، جیو پئے، بہت اعلیٰ۔ آہا۔ حیاتی۔ جیو، جیو۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ، کیا بات ہے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ہݨ سرائیکی ماء دے حوالے نال۔ جی، جی۔ واہ جی واہ، کمال، ارشاد سئیں، ارشاد، بہت اعلیٰ۔ چینل کوں سبسکرائب کر گھنو آپ تک، کمال۔ جیو، جیو، جیو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ سرائیکی دی دھن بھل ڳیا، تے ٻیا گیت سݨا ݙیو۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ واہ واہ۔ کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ چس آ ڳئی ہے سوہݨے تے من موہݨے بھراوو، سرائیکی ثقافت دے حوالے نال اور پراݨا کلچر سڄݨیں کوں ݙکھیندے پئے ہاسے، وسیب دے رنگ۔ اور ساݙے قابل احترام جناب تھاݨے شاہ جمال توں آوݨ والے استاد صاحب، انہیں دا ڈھیر سارا تھوریت۔ اور جیڑھے میݙے مہمان جناب ملک ذوالفقار تھہیم صاحب، ملک سکندر احمد لانگ صاحب، میزبان بھائی خلیل صاحب، عطاء اللہ اور پوری کھوکھر برادری دا ہک دفعہ میں شکریہ ادا کرینا اور تساں سڄݨیں دا وی شکریہ ادا کرینا، لیکن تھوڑا جیہاں گھٹ کرینا۔ او جیں ویلے کریساں جیلے آپ تک ٹی وی کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے نال ٹلی دے نشان کوں تھوڑا جیہاں جھٹکا ݙیسو۔ انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال ول ملسوں۔ مریندے نعرہ پاکستان زندہ باد۔